مقابلی تدی ولاریم پا میدان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما مقابلی تدی ولاریم پا میدان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما نیم گڑای ران شیر زی چی تیار بارزے ہسی پلا پو باندی نشی پا اعتبار بارزے ہسی پلا پو باندی نشی پا اعتبار بارزے بیا بابا نکڑی چی رازی پو وڑات وان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما مقابلی تدی ولاریم پا میدان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما غیر دا اللہ نزدی ہیس قوت پروان کوام زچی وطلای میدان تبی حتران کوام زچی وطلای میدان تبی حتران کوام تولی دنیا دمید کڑای دا اعلان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما تولی دنیا دمید کڑای دا اعلان ردروما راشد تا او دا غزفایت منان ردروما راشد تا او دا